لائن لڳے کھڑے سے، ٹھیک ہے، ہݨ ووٹ ݙیسوں۔ کون جتسی؟ اتھاں تے انشاءاللہ سئیں شیر ہی شیر ہے۔ انشاءاللہ۔ کون جتسی؟ خان جتسی، خان۔ آئی، آئی، پی ٹی I زندہ باد۔ زندہ باد۔ خیر اور اساں پر امید ہے انشاءاللہ۔ ساݙا تے اے پہلا الیکشن آئی تھا۔ جی ہاں۔ اور تعارفی الیکشن ہے۔ الحمدللہ اساں پوری جان ماری ہے۔ بالکل۔ اساں سراج الحق صاحب دا اتھاں پیغام پہنچاوݨا ہے، انہاں پورا حق ادا کیتا ہے۔ صحیح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اڄ ہے 8 فروری، ووٹ دا ݙینہہ ہے۔ ووٹ ہک انگلش زبان دا لفظ ہے۔ ووٹ کوں اردو دے وچ رائے آہدن اور عربی دے وچ بیعت آہدن۔ بیعت حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے وی لوگ، صحابہ کرام ہتھ مبارک تے کریندے ہن۔ ٹھیک ہے، یعنی کہ جیندے ہتھ تے بیعت تھی ونڄے، اوں کوں فالو کرݨا پوندے، اوندے احکامات تے چلݨا پوندے۔ ٹھیک ہے نا؟ ووٹ ضمیر دا ہوندے، یعنی کہ جتھاں ضمیر اجازت ݙیوے، اتھائیں ووٹ ݙیو۔ اینجھا نمائندہ چݨو جینکوں ووٹ ݙیو اور ووٹ ݙیوݨ دے بعد او تہاݙے مسائل حل کرے، تہاݙے مشکلات کوں دور کرے اور مشکل وقت ویلے تہاݙے نال کھڑے۔ او نہ ہووے تساں پچھتیندے ودے ہو، بھئی اینکوں تے ووٹ ݙیوݨا وی نہ ہا۔ ٹھیک ہے نا؟ ووٹ ہک ضمیر دا ہوندے، جتھاں ضمیر اجازت ݙیوے اتھائیں ووٹ ݙتا۔ ٹھیک ہے نا؟ باقی اڄ ڄلدے ہیں، 8 فروری ہے، ووٹ ݙیندے ہیں۔ ٹھیک ہے نا؟ اتھاں کنے طریقہ کار تہاکوں ݙکھیندے ہیں بھئی ووٹ کیویں ݙیویندے۔ میݙا اپݨا وی پہلا ووٹ ہے، تاں ووٹ ہوندے ضمیر دا، ڄلدے ہیں ووٹ ݙیندے ہیں۔ باقی ووٹ کہیں کوں ݙیندے ہیں، اے نہیں سے ݙس سڳدے، کیونکہ اساں ہک ہیسے سوشل ورکر، ٹھیک ہے نا؟ اساں کہیں ہک پارٹی دے نال نہیں سے کھڑ سڳدے، ٹھیک ہے نا؟ ووٹ کیونکہ قوم دی امانت ہوندی ہے، تاں ووٹ ڄل ݙیندے ہیں اور سارا طریقہ کار ڄل ݙکھیندے ہیں تہاکوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی، ووٹ کیویں ݙیویندے اور دوستیں نال وی گپ شپ لیسوں۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی، ساݙے نال رہسو۔ ڄلدے ہیں، ووٹ ڄل ݙیندے ہیں۔ اوکے دوستو، الحمدللہ اساں پہنچ ڳئے سے اپݨے حلقے دے وچ، تے جتھاں ساݙے ووٹ تھیسن، پچھوں ساݙا سکول ہے، اتھیں ووٹ تھیسن۔ اے ݙیکھو، یکے جوان ووٹ ݙیسن تے اساں ہݨ ڄل ݙیندے ہیں، پرچی گھندے ہیں ڄل۔ خیر میں چچا، چچا ووٹ ݙیوݨ آیا دی۔ سب کنے پہلے سئیں شناسی کارڈ چا تے تھی کنے آسو ڳولیسو یا 8300 تے میسج کریسن، ایویں نا سئیں؟ بعد وچ سلسلہ نمبر، گھرانہ نمبر، ایویں نا سئیں؟ سلسلہ نمبر تے کوڈ نمبر۔ Code number. اچھا، بعد وچ پچھے اوندے بعد پولنگ بوتھ۔ اچھا۔ شالی ہے، سدیلہ ہے او۔ صحیح ہے۔ نا۔ پچھے ولا لائن وچ کھڑ ویسن۔ ولا اوندے بعد اتھوں کنے چیزاں چا تے ویسن، شناختی کارڈ تے پرچی چا تے۔ جی ہاں۔ ولا اندر ویسن۔ جی ہاں۔ جیڑھا پولنگ بوتھ پرچی تے لکھیا ہویا، او بوتھ تے ویسن، لائن وچ کھڑسن۔ جی ہاں، لائن کھڑسن۔ ہاں۔ ولا کھٻے انگوٹھے لیسن۔ اتھاں کر کھٻے انگوٹھے لیسن۔ جی ہاں۔ شناختی کارڈ چیک کریسن، پرچی چیک کریسن، تہاݙا لسٹ وچ اتھاں ناں ݙیکھسن۔ جی ہاں۔ انگوٹھے لوا تہاکوں ݙو پرچیاں ݙیسن۔ جی ہاں۔ ہک قومی اسمبلی دی، ہک سبز کلر دی، ٻی ہوسی سفید کلر دی، ہیندی، صوبائی اسمبلی دی۔ صحیح۔ اوندے بعد او تہاکوں آکھسن علیحدہ بوتھ وچ ونڄو۔ جی ہاں۔ مہر مارو، ولا انہاں کوں ویٹ تے ڈبے سٹو۔ صحیح۔ سبز دا علیحدہ ہے، سفید دا علیحدہ ہے۔ واپس ݙوجھے رستے کنے ووٹ تھی ڳیا۔ ووٹ تھی ڳیا۔ واہ واہ، کیا بات ہے۔ انشاءاللہ ولا جتسی خان۔ خان جتسی؟ ہاں، خیر ہووے۔ خان جتسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کون جتسی؟ خان جتسی، خان۔ آئی، آئی، پی ٹی I زندہ باد۔ زندہ باد۔ خیر ہووی۔ دوستو، اے پرچی بݨ ڳئی، پرچی بݨ ڳئی، ہݨ ڄل ݙیندے ہیں ووٹ۔ سارے مارکا، اے ݙیکھو۔ پرچی بݨ ڳئی، ٹھیک نا، ہݨ ڄل ݙیندے ہیں ووٹ۔ سکول۔ ووٹ ضمیر دا۔ ہائے۔ وعلیکم السلام، ٹھیک ہو، فٹ ہو؟ ہاں، شکر الحمدللہ، تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، اللہ دی رحمت، شکر ہے۔ کیڑھی لائن پوری؟ استاد، ووٹ ݙتی وی نہیں؟ خیر ہووے، خیر ہووے، الحمدللہ، السلام علیکم۔ خیر ہووے۔ جی میں ووٹ ݙتی کھڑو؟ انشاءاللہ ووٹ ݙتی کھڑو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جتنا دل دی تمنا ہے مل ڳئی ہے۔ خوشی میں؟ ہاں، ٹھیک ہے۔ گھر رکھی نہ پئے، شکر ہے، الحمدللہ۔ جی، جی، ماشاءاللہ۔ ہتھ ہلا چھوڑ وارث بھائی۔ ووٹر پرچی وغیرہ بݨوا تے اتھاں کنے لائن لڳے کھڑن۔ اے ݙیکھو، ووٹ ݙیوݨ خاطر ریڈی تھئے کھڑن۔ خوشگوار موڈ اچ کھڑن، ݙیکھو، کھلدے ہسدے۔ ٻی ڳالھ کائنی، خوبصورت ماحول ہے۔ تہاکوں پتہ ہے، اساں وی تاں تپلے ہیں، اساں وی ووٹ ݙیوݨ خاطر لائن لڳ ڳئے ہیں۔ دوستو، اساں لائن لڳے کھڑے سے، ٹھیک ہے، ہݨ ووٹ ݙیسوں۔ شناسی کارڈ نمبر 8300 تے میسج کرو، سب شے ݙسا ݙیندن، سلسلہ نمبر، گھرانہ نمبر، نام، سب شے ݙس ݙیندن، ٹھیک ہے نا؟ اتھوں پرچی لکھواؤ، پرچی لکھوا تے لائن لڳ۔ اے لائن موضع گامن سندیلے دی ہے اور او لائن موضع شالی دی ہے۔ اے ݙیکھو۔ آؤ ہݨ اساں خود ووٹ ݙیندے ہیں اور تہاکوں سارا طریقہ کار ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اے انتخابی نشانات ہن۔ آؤ تہاکوں اڳلا پراسیس ݙسینداں، ووٹ کیویں ݙیویندے اور کیا کیا مراحل ہوندن۔ سب کنے پہلا مرحلہ اے ہوندے جو تہاݙا لسٹ اچ ناں ݙیکھسن۔ ناں ݙیکھݨ دے بعد تہاݙے کنے انوٹھے لویسن۔ انوٹھے لواوݨ دے بعد تہاکوں ݙو پرچیاں ݙیسن۔ ہک ہوسی ساوی پرچی، ٻی ہوسی چٹی پرچی۔ ساوی پرچی وݙا ووٹ ہوندے ایم این اے دی سیٹ دا، یعنی کہ قومی اسمبلی دا، اور چٹی پرچی چھوٹا ووٹ ہوندے، یعنی کہ ایم پی اے دی سیٹ دا، صوبائی اسمبلی دا۔ جس ٹائم تہاکوں ساوی تے چٹی ݙوہیں پرچیاں مل ونڄن، تساں اڳوں لڳے ویسو، مخصوص جاہ ہوندی ہے جتھاں ووٹ ݙیوݨا پوندے۔ اے او مخصوص جاہ ہے جتھاں کنے مہر لاوݨی پوندی ہے، انتخابی نشان تے ووٹ ݙیوݨا پوندے۔ مہر لاوݨ دے بعد ݙو ڈبے لاتھے ہوسن، ساوی پرچی ساوے ڈبے سٹیسو، چٹی پرچی چٹے ڈبے وچ سٹیسو۔ ووٹ تھی ڳئے۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ اساں ووٹ ݙے گھدے سے۔ اے ݙیہدے پئے وے، الحمدللہ اساں ووٹ ݙے گھدے سے۔ اے مارکا کھڑن تھا حالی تک۔ ووٹ ݙیندے پیو؟ ہمت ہے، ہمت ہے، ہمت ہے۔ ہیں؟ ووٹ ضمیر دا، جتھاں دل آکھے۔ زندہ باد، عمران خان پائندہ باد۔ کیا کی؟ پی ٹی I زندہ باد، عمران خان پائندہ باد۔ ووٹ ݙے آئیں؟ پی ٹی I زندہ باد۔ ووٹ ݙے آئیں؟ ووٹ عمران خان۔ اچھا، دھاندلی تے اتھاں کائنی تھیندی پئی؟ نہ، نہ، دھاندلی حالی تک کائنی تھئی، اڳوں دا پتہ کائنی۔ عملہ کینجھا ہے؟ عملہ ویری گڈ۔ سست ہے یا تیز ہے؟ تکڑا ہے۔ کتنا اللہ دا بندہ، اتنی عوام کھڑی تھی تے تکڑا لڳدا پئے۔ کھڑی رہے، پی ٹی I دے ووٹ ہن بس۔ جے ووٹ ݙیندے ہوئے۔ ہاں، ووٹ پی ٹی I. عملہ تیز عملہ کم ٹھیک ہے، فٹ ہے، دی ڳالھ کائنی، زبردست ہے۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے، پی ٹی I زندہ باد۔ خیر ہووی۔ عمران خان پائندہ باد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو، فٹ ہو؟ شکر ہے سئیں، بہترین۔ اے حلقہ کیڑھا ہے؟ اے حلقہ سئیں این اے 186، پی پی 290۔ اچھا، پولنگ سٹیشن دا ناں کیا ہے؟ پولنگ سٹیشن ناں ہے سئیں گورنمنٹ بوائز مڈل سکول وستی شالی۔ اچھا، اتھاں کنے دھاندلی وغیرہ تے کائنی تھیندی پئی؟ کوئی دھاندلی کائنی سئیں، بہترین ہے۔ بس تھوڑا جیہا لیڈیز مسئلہ ہے، کوئی نظم و ضبط ٹھیک کائنی، باقی دھاندلی دا کوئی کائنی۔ ٹھیک۔ لائن وغیرہ کائنی، بے ترتیبی ہے۔ صحیح ہے۔ کون جیتسی؟ اتھاں تے انشاءاللہ سئیں شیر ہی شیر ہے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ مطمئن ہی وے؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ مطمئن ہی وے؟ جی، انشاءاللہ۔ اللہ خیر، انشاءاللہ، انشاءاللہ۔ ہیں دوران پاکستان تحریک انصاف دے آزاد امیدوار، ایم پی اے ٹکٹ ہولڈر سردار محی الدین خان کھوسہ صاحب اپݨے ورکرز اور سپورٹرز کولوں ایں پولنگ سٹیشن دے مسائل پچھدے پئن۔ دوستو، اے ووٹ تھیندے پئن تے رکشے والے کھڑے نے، انہیں کنے پچھدے ہیں۔ السلام علیکم۔ تہاکوں پٹرول چوکھا پوا ݙتے نے؟ 7 لیٹر۔ ٻئے پیسے ݙتے نے یا کائنا؟ پکی ڳالھ ہے؟ ݙے ݙیسن؟ خوش ہی وے؟ جا۔ ٻئے رکشے والے ٻیٹھن۔ تہاکوں چوکھا پٹرول پوا ݙتے نے؟ 7 لیٹر۔ 7 لیٹر۔ ٻئے پیسے ݙیسن؟ ملن تے والا کو دیکھ۔ صحیح۔ صحیح، میں ہتھ ہلا چھوڑو۔ السلام علیکم۔ السلام۔ پرچہ لکھدے ٻیٹھے وے؟ جی ہاں بھیا۔ اچھا، شناسی کارڈ تہاکوں ݙیو تے ولا اے پرچی لکھ ݙیندو۔ جی ہاں بھیا۔ واہ واہ، پچھے ولا ووٹ ضمیر دا۔ جی ہاں، ووٹ ضمیر دا۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے، صحیح ہے، ماشاءاللہ۔ ہتھ ہلا چھوڑو بس۔ خیر، خیر ہووے، خیر ہووے۔ ہتھ لا چھوڑو۔ زندگی دی خیر ہووے۔ زندگی دی خیر ہووے۔ چاچا جمعہ، ہک منٹ۔ چاچا جمعہ زندہ باد، چاچا جمعہ زندہ باد۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ ووٹ ݙے آئے وے؟ بہترین، مہربانی۔ ووٹ ݙے آئے وے؟ کیندے لویسو؟ اچھا، ووٹ ضمیر دا؟ ہتھ ہلا چھوڑو۔ ایویں۔ زندگی دی خیر ہووے۔ اے ہن سئیں جماعت اسلامی دے ایم پی اے ٹکٹ ہولڈر پروفیسر محمد امین مریدانی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ دا شکر ہے۔ اڄ ماشاءاللہ ووٹنگ دا دورہ کیتی ودے وے، تاں کیا لڳدا پئے، کوئی دھاندلی تے نہیں تھیندی پئی؟ الحمدللہ، سب توں پہلے تاں میں اللہ دا شکر ادا کرنا کہ وسیب دے لوگیں نے الحمدللہ، برادری نے بہت ہی زیادہ تعاون کیتا ہے۔ صحیح ہے۔ الحمدللہ۔ ݙوجھی ڳالھ ہے کہ جیڑھی تہاکوں پتہ ہے کہ خوف دی فضا ہے، پچھلے کجھ عرصے کولوں لوگیں دیاں گرفتاریاں ہن، لوگیں کوں ݙرایا دھمکایا ویندا پئے، جی ہاں۔ لوگیں کوں پولنگ ایجنٹ نہیں کھڑے کرݨ ݙتے ویندے پئے۔ صحیح۔ لیکن اوندے باوجود عوام نکتی ہے الحمدللہ۔ بالکل۔ اور اساں پر امید ہے انشاءاللہ۔ ساݙا تے اے پہلا الیکشن آ اتھاں، جی ہاں۔ اور تعارفی الیکشن آ۔ الحمدللہ اساں پوری جان ماری ہے۔ بالکل۔ اساں سراج الحق صاحب دا اتھاں پیغام پہنچاوݨا ہے، اوندا پورا حق ادا کیتا ہے۔ صحیح ہے۔ اور اساں وسیب کوں ایں جھنجھٹ دے وچوں نکالݨا چاہندے ہیں، جیڑھا چوتھے نسلیں کولوں سردار ساݙے اتے مسلط ہن۔ صحیح ہے۔ انشاءاللہ اے نوجوان تہاݙے سامݨے ہن۔ جی ہاں۔ انشاءاللہ اساں پر امید ہیں کہ جلدی جلدی انشاءاللہ عوام سجاڳ ہے اتھوں دی، عوام جاڳدی پئی ہے اور عوام چاہندی ہے کہ انہیں لوگیں کولوں چھٹکارا حاصل تھیوے جیڑھے چوتھے چوتھے نسلیں کولوں ساݙے اتے مسلط ہن۔ صحیح ہے۔ اور انشاءاللہ میکوں امید ہے حالات بدلسن اور لوگ ایں خوف کولوں ٻاہر ہوسن، خوف دے زنجیراں ترٹ ویسن۔ اساں ٻہوں پر امید ہے انشاءاللہ ایں دفعہ وی اچھا ساݙا او بݨسی اور اڳلی دفعہ تے انشاءاللہ اساں اتھے میدان وچ ہیں۔ اچھا، مطمئن ہے، مطمئن ہے؟ ٻہوں، ٻہوں۔ ساکوں ذرہ برابر ٹینشن کائنی انشاءاللہ۔ ماشاءاللہ۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ سلامت رہو۔ جزاک اللہ۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ میکوں اے ݙساؤ، ووٹ تھیندے پئن، دھاندلی تے کائنی تھیندی پئی؟ دھاندلی دا تاں اندازہ کائنی، لیکن اتھاں کر بہت سارے مسائل ہن عورتیں کوں۔ عورتیں خاطر؟ عورتیں واسطے۔ اچھا۔ کیونکہ انہاں دا مسائل اے ہن کہ تقریباً 8 بجے پولنگ شروع تھئے۔ جی ہاں۔ تقریباً 9، 9:30 دے قریب قریب عورتیں کوں پرچی ملݨ شروع وی کائنی تھئی۔ صحیح ہے۔ عورتاں اڄݨ تک لائنیں لڳیاں کھڑین۔ اتھاں کر بہت سارے مسئلے ہن، جیندے وچ صرف اور صرف کوئی ایجنٹ ہے ایندا بیگن دا۔ صحیح۔ صرف انہیں کوں پرچی ملدی پئی، باقی ترازو دے تھی ڳئے یا ول تھی ڳئے شیر دے۔ اچھا۔ یا ایویں ادر پارٹیز ہن، انہیں کوں کوئی وی پرچی کائنی ملدی۔ اچھا، تساں آکھے وے بھئی وستی سندیلے، ہاں۔ گرلز، سوری، بوائز ہائی سکول دا مسئلہ ہے، اچھا۔ جیندے وچ بہت سارے مسائل ہن، عورتیں کوں پیش ہن۔ کوئی نہ کوئی انہاں دا حل تاں ہونا چاہیدا، لیکن تک کوئی وی وݙا کائنی۔ لائن وغیرہ ݙیکھو، عورتیں دی کائنی لڳی ہوئی، عورتاں ذلیل، عورتاں ذلیل تھیاں پئن۔ عورتیں کوں پرچی وی نہیں ملدی پئی، عورتاں کاسٹ کائنی کریندیاں کھڑیاں۔ انہاں بہت سارے مسئلے ہن، بہت سارے۔ بالکل۔ ٻہوں ساریاں عورتاں اساں ݙٹھے سے دوستو، ٻہوں ساریاں عورتاں ݙٹھے سے، او بالکل خالی ولیاں ویندن، اتھاں ووٹ نہیں ݙے سڳدیاں پئے، کیونکہ انہاں کوں پرچی وی کائنی ملدی پئی، ٹھیک ہے نا؟ تے ٻہوں سارے اتھوں دے مسائل ہن۔ کیویں ابراہیم بھائی؟ بالکل، بالکل۔ السلام علیکم رانا صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ دعا بھائی جان، الحمدللہ۔ ووٹ ݙے آئے وے؟ ووٹ کائنا بھائی جان، ݙیوݨے آ جان۔ اچھا، ݙیوݨے؟ جی ہاں، ݙیوݨے آ۔ ووٹ ضمیر دا؟ ووٹ ضمیر دا، بالکل۔ شیر جیتسی، شیر۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے، گارنٹی نال آہدا پیا۔ مطمئن ہی ہے؟ خیر ہووے، خیر ہووے۔ ووٹ ݙیسو جاں؟ اچھا، ضمیر دا ووٹ؟ مطمئن ہی وے؟ اللہ دا شکر ہے۔ جیت کیندی تھیسی؟ جماعت اسلامی۔ ماشاءاللہ۔ تساں کیا آہدو، اندروں عورتیں دے وچ دھاندلی تھیندی پئی ہے یا کائنا؟ نہیں، ساکوں کوئی پتہ کائنی، اندروں کھڑن، شاید انہاں کوں پتہ ہووے۔ اچھا۔ تے اساں اس طرح کوئی چیز کائنی۔ تساں اے پرچیاں لکھدے بیٹھے وے؟ جی ہاں، اساں پرچیاں لکھدے بیٹھے ہیں۔ جماعت اسلامی دا کیمپ لائی بیٹھے ہیں۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ہتھ ہلا چھوڑے میں۔ خیر ہو۔ ووٹ کیں کوں ݙیندے پیو؟ بالکل عمران خان کوں ݙیسوں ووٹ۔ عمران خان کوں؟ عمران خان کوں ݙیسوں ووٹ۔ ڈھک ݙیسے نہیں ہے؟ بے، کیا مشکل ہے؟ اڳے تھوڑے ڈھکے نے۔ کیا کارنامے ہن جیڑھے تہاکوں پسند ہن؟ عمران خان ہے؟ جی ہاں۔ کیڑھے کیڑھے تیکوں ݙسوں؟ ہک ݙسو۔ اے اقوام متحدہ جیڑھی تقریر کیتی سی، تھوڑا کارنامہ ہے۔ مسلماناں دا ناں اجاگر کیتی سی، تھوڑا کارنامہ ہے۔ ٻئے ݙسوں ݙیکھو۔ خیر ہوئی، یعنی کہ مطمئن ہیں؟ صرف نے 100% مطمئن۔ بعد وچ پچھتیسیں کائنا؟ کوئی پچھتاوا کائنی۔ اچھا۔ ووٹ کیندا؟ عمران خان دا۔ خیر ہوئی۔ خان ساݙی جان ہے، جان۔ جیویں۔ کجھ مار کے۔ یا پیا، یا پیا۔ کیویں؟ اساں یار عمران خان دے ہاں۔ اساں عمران خان دے؟ عمران خان۔ توں ݙردا نہیں میں؟ ہیں؟ ہاں، کیا ݙرنا کیا ہے؟ جیلے ہے سے عمران خان دے۔ ڈھک ݙیسے نہیں؟ بس تھوڑا ڈھک ہی دے۔ ڈھک ہی ݙیون بھائی۔ میرے کپڑے سیدھے لا دینا، وہی پہنا ون، عمران خان۔ اچھا۔ ہاں۔ گلے والے۔ ووٹ ݙے؟ ووٹ ݙتے سے۔ اچھا۔ مہر سجاد کوں تے محی الدین کھوسے کوں ݙتے سے۔ مہر سجاد تے محی الدین کھوسہ۔ محی الدین کھوسہ۔ جی میں۔ ووٹ ݙتے سے۔ پچھتیسیں کائنا بعد وچ؟ پچھتیساں کیا؟ اچھا۔ ہاں، جیلے سریاں ماتا بیٹھا پچھتیساں کیا ہے؟ ہاں، صحیح ہے۔ ہیں ویڈیو دے نال اپݨے میزبان ملک عبدالغفار کنوں کوں ݙیسو اجازتاں۔ اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ دوستو، اگر ویڈیو پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق اور فیس بک پیج سرائیکی رونق کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو اور ایں ویڈیو کوں لازم دوستاں دے نال شیئر کریسو۔